فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. يا عبد الله ابن أمة الله الهواء، اذكر الأهد الذي كنت عليه في دار الدنيا وخرجت عليه إلى دار الآخرة. كنت تشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله صلى الله عليه وسلم، وتشهد أن الموت حق وأن القبر حق وأن السؤال حق وأن البعث حق وأن الجنة حق وأن النار حق وأن لقاء الله تبارك وتعالى حق. إذا جاءك الملكان الكريمان الهائلان المسميان بمنكر ونكير عليهما السلام فقل لهما بلسان طليق فصيح بلا جزع ولا فزع. الله ربي ومحمد صلى الله عليه وسلم، والإسلام دينه والكعبة قبلتي والمسلمون إخواني. إذا جاءك الملكان الكريمان الهائلان المسميان بمنكر ونكير عليهم السلام، فأيقظاك وأجلساك وسألاك من ربك ومن نبيك وما دينك وما قبلتك ومن إخوانك. فقل لهما بلسان طليق فصيح بلا جزع ولا فزع. الله ربي ومحمد صلى الله عليه وسلم، والإسلام ديني والكعبة قبلتي والمسلمون إخواني. إذا جاءك الملكان الكريمان الهائلان المسميان بمنكر ونكير عليهم السلام، فأيقظاك وأجلساك وسألاك من ربك ومن نبيك وما دينك وما قبلتك ومن إخوانك. فقل لهما بلسان طليق فصيح بلا جزع ولا فزع. الله ربي ومحمد صلى الله عليه وسلم، والإسلام ديني والكعبة قبلتي والمسلمون إخواني. ثبتك الله بالقول الثابت، ثبتك الله بالقول الثابت، ثبتك الله بالقول الثابت. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات بالعقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين. الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام. آمين. حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. آمين. يوافي نعمه ويكافئ مزيدا. آمين. يا ربنا لك الحمد ولك الشكر حتى ترضى. آمين. اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك سيدنا محمد صلى الله عليه وسلم. مولانا محمد
محمد صلى الله عليه وسلم. اللهم أنزله المقعد المقرب عندك يوم القيامة. آمين. اللهم ارزقنا وارزق أهلنا وارزق من ماتوا منا من جميع أقاربنا. آمين. وارزق من دفنوا حول هذا المسجد وارزق من نبيناه شفاعة حبيبك محمد صلى الله عليه وسلم. وحوض حبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم. ومرافقة حبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم. في جنات الفردوس بمحض فضلك وجودك وكرمك يا رب العالمين. آمين. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه هذه هدية واصلة ورحمة نازلة بركة شاملة. آمين. بعد القبول منا إلى حضرة روح نبينا وحبيبنا وحبيب قلوبنا مصطفانا محمد صلى الله عليه وسلم. ثم إلى أرواح جميع الأنبياء والأولياء والعلماء والشهداء والزهداء وأهل الخير كلهم أجمعين. آمين. ثم إلى أرواح من دفنوا حول هذا المسجد كلهم أجمعين. آمين. ثم إلى حضرة من نبيناه هذا خاصة. آمين. آمين. اللهم أدخلنا وأدخله الجنة يا رب العالمين. آمين. اللهم أدخلنا وأدخله الجنة بغير حساب آمين. ولا عقاب. آمين. بمحض فضلك وجودك وكرمك يا رب العالمين. آمين. اللهم ارزقنا وارزقه شفاعة حبيبك محمد صلى الله عليه وسلم. اللهم أطعمنا وأطعمه من طعام الجنة وشرابها يا رب العالمين. آمين. اللهم ألبسنا وألبسه من لباس الجنة يا رب العالمين. آمين. اللهم أفرشه من فراش الجنة يا رب العالمين. آمين. اللهم نور قبورنا وقبره وقبورهم كما نورت قبور الصالحين. آمين. اللهم افتح لنا وله ولهم بابا من أبواب الجنة يا رب ആമീൻ. റഹ്മാനായ കരുണക്കടലായ രാജാധിരാജനായ റബ്ബേ, ഞങ്ങളുടെ ഒരുമിച്ച് കൂടലിനെ നീ സ്വീകരിക്കണേ. ആമീൻ. ഇവിടെ ഒരുമിച്ച് കൂടിയവരെ നീ സ്വീകരിക്കണേ. ആമീൻ. പഠിച്ചവനെ ഈ മയ്യത്ത് പരിപാലനത്തിൽ, നിസ്കാരത്തിൽ, കഫൻ ചെയ്യലിൽ ഇതിന്റെ ഈ കൂട്ടുകുടുംബവുമായി ബന്ധപ്പെട്ട് അവരെ ആശ്വസിപ്പിക്കുന്നതിൽ, സഹകരിക്കുന്നതിൽ പങ്കെടുത്ത സർവരെയും നീ സ്വീകരിക്കണേ. അല്ലാഹ് ഈ ഖബറൊരുക്കിയവരെ നീ സ്വീകരിക്കണേ. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ വാഗ്ദത്തം ചെയ്ത മഹാപ്രതിഫലം ഞങ്ങൾക്കും അവർക്കും നൽകണേ റഹ്മാൻ. പഠിച്ചവനെ ഞങ്ങളിൽ നിന്ന് നിന്റെ റഹ്മത്തിലേക്ക് വന്ന ഈ പ്രിയപ്പെട്ട പൊന്നുമകനെ നീ സ്വീകരിക്കണേ. പഠിച്ചവനെ ഈ പൊന്നുമോന്റെ ഖബർ നീ സ്വർഗീയ ആരാമമാക്കണേ. അല്ലാഹ് വസ്ത്രം ധരിപ്പിക്കണേ. അല്ലാഹ് സ്വർഗീയ ഭക്ഷണപാനീയങ്ങൾ നൽകി ആദരിക്കണേ. അല്ലാഹ് സ്വർഗത്തിന്റെ സുഗന്ധപൂരിതമായ പരിമളം ഈ ഖബറിലേക്ക് നീ വീശിക്കൊടുക്കണേ. പഠിച്ചവനെ സ്വർഗത്തിന്റെ അത്ഭുതകരമായ അതിർത്തികളില്ലാത്ത അനന്തമായ അത്ഭുതങ്ങൾ ഈ ഖബറിൽ കിടന്നുകൊണ്ട് ആസ്വദിക്കാൻ ഈ പ്രിയപ്പെട്ട പൊന്നുമകനും ഞങ്ങൾക്കും ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയവർക്കും ഇവിടെ ഒരുമിച്ച് കൂടിയവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ. പഠിച്ചവനെ നിന്റെ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹുദൂരിയത്ത് കൊണ്ട് ഈ ഖബറിനെ നീ അനുഗ്രഹിക്കണേ. അല്ലാഹ് അവിടുത്തെ ദുആ ബറക്കത്ത് കൊണ്ട് ഈ ഖബറിനെ നീ അനുഗ്രഹിക്കണേ. അല്ലാഹ് ദയാസമയങ്ങൾ വിശാലമാക്കിയതുപോലെ ഖബറിനെ നീ വിശാലമാക്കണേ. അല്ലാഹ് പഠിച്ചവനെ സ്വർഗത്തിന്റെ അത്ഭുതങ്ങൾ ഈ ഖബറിൽ കിടന്നുകൊണ്ട് പ്രഭാതങ്ങളിലും പ്രദോഷങ്ങളിലും ആസ്വദിക്കുന്ന മുത്തഖീങ്ങളിൽ ഈ പ്രിയപ്പെട്ട പൊന്നുമകനെ നീ ഉൾപ്പെടുത്തണേ. പഠിച്ചവനെ ഇദ്ദേഹത്തിന്റെ വിയോഗം കൊണ്ട് വിഷമിക്കുന്ന പ്രയാസപ്പെടുന്ന പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾക്ക് നീ ക്ഷമ നൽകണേ. പഠിച്ചവനെ ക്ഷമ നൽകണേ. അല്ലാഹ് കുടുംബത്തിന് മുഴുവനും റബ്ബേ നീ കരുത്തു നൽകണേ. കരുത്തു നൽകണേ. അല്ലാഹ് സ്വർഗത്തിലേക്ക് എത്താൻ ഇതൊരു കാരണമാക്കണേ. അല്ലാഹ് جمعنا هذا جمعا مرحوما تفرقنا من بعده تفرقا معصوما لا تجعل فينا ولا منا ولا معنا لا شقيا ولا مطرودا ولا محروما ربنا تقبل منا دعاءنا وزيارتنا إنك أنت السميع العليم تب علينا إنك أنت التواب الرحيم آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم
صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. صلى الله عليه وسلم.